السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال رسول الله صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدنا علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل وسلم على نبيك ورسولك وحبيبك محمد وآله وصحبه أجمعين. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. قرآن میں ہو گو تزن اے مرد مسلمان، قرآن میں ہو گو تزن اے مرد مسلمان، اللہ تجھے عطا کرے جدت کردار. جب تک نہ ہو تیرے ضمیر پر نزول کتاب، گرا کشا ہے نرادی نہ صاحب کشاف. اللہ بزرگ برتر سندن بے شمار حمد و ثنان، حمد و تعریفن تو شکر و صفاسن سوئت، درود و رحمت برزات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. واریا وقت گزرن بعد چھ اس ونکنس دارالعلوم العصری پاریغام کلغام ساندر سالان اجلاس ساندر شامل، اللہ تعالیٰ کرن اسارنی ہن شرکت پنی دربار قبول. آمین. یمے ادار چھ زامن سانہ مستقبلک، ادارن ہند وجود چھ سانہ مستقبل زمانت. تہ آس معلوم یل حرم کعبک درواز بند سپد، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند خاطرہ یت اندر 63 بت اس تھاونا آمت، یہنز پرستش کرنے سیون، اور یم سات توحید کا اعلان کر، اللہ تعالی سند کنر کا اعلان کر، نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن یہ حرم کعبک دروازہ بند کرنا، کیا آون اجازت دینا ات اندر عبادت کرنک، یت پٹ یہ منہج، یت پٹ یہ پیغام، ام پت باقی علاقن تامت واتنا ان سائت کوشش جاری تھاونا. سوز دار ارکم، تہ سارنی اس معلوم ارکم بن ابی ارکم سری پڑی رضی اللہ تعالی عنہ، ام سندس گرس اندر کر درزگاہ شروع محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن یتی قرآن پاکش تعلیم دین آئی، یتی دعوت حق و صداقت عام کرنا آئی، اور امی درزگوک فارغوس معلم مدینہ یمس ناوچ مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، یم اکسی وریس اندر 30 محنت شاق کاکر اکس وریس محنت کرن پت کریم شیت خود زیادہ افراد تم تیار، یمو مدینہ ساندر یم دعوت خاطر پنن درواز یل تھئی. یل ہجرت کرنے درائی مسلمان، یل ہجرت کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو، یمے شیت نفر استم یمو گڈنیت پنن درواز یل ترئی
مهاجرینن ہند خاطر یمو آو بغت کر مهاجرینن یمو آو بغت کر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل سپر یمو مدینک محالوس ماتویٹ کرمت اور تیار کرمت سپر یوس آواز یسن قدیم رسول اللہ امام ترمذی نے انمت تری لٹی ایم الفاظ چپر اس آواز گسن قدم رسول اللہ آو سان دل قرار آو سان چشمن ان شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو درزگاہ پیٹ گئی تم افراد تیار یمن متعلق بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن ماجہ ام کس مقدمہ سندر بروایت حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمو ان للہ اہلین من الناس لوکو مز قوم گئی یمن اس ونن چھ اللہ والے اللہ وول قوم گئی لوکو مز فرمو ان للہ اہلین من الناس بے شک چکے لوک یم رب العالمینن سڈا محبوب تو مقرب کر بیان یمن لقب او دین دوز پیپل آف پیپل آف اللہ تم لوک گئی اللہ تعالی سن چنیدہ اللہ تعالی سن مقرب اللہ تعالی سن پسندیدہ اور یلی حدیث کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں ارزاو کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ہم یم کم گئی یمن تو ونو یم گئی اللہ وال فرماخ قال ہم اہل القرآن یم گئی اہل قرآن اہل اللہ و خاصته یمی گئی اہل قرآن اللہ وال یمی گئی خاص بند در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ استعاون اگر تہ قرب الہی چھ طلب اگر تہ چھ یژن اللہ تعالی سنز نزدیکی تیل چھ تہ پن رشتہ مضبوط کرن ات قرآن پاکس سی ام سی چھن صرف قرب الہی یوت حاصل گژھن بلکہ فرموخ ابشروا بهذا القرآن فإن طرفه بيد الله وطرفه بأيديكم مسلمانو یک قرآن پاکس متعلق بودی خوش خبری امیک آخ اند شوروٹ بود پنیز دست مبارک سندر رب کائنات بی آخ اند چنترومت سانن آتن کن اور فتح مسکو بی توی کریو پنن آت مضبوطی سان یہ رٹن سندر پیش کیا دی یل توی قرآن مجید اس مضبوطی سان تف کریو فإنکم لن تدلو ولن تحلکو ابدا یت امت شک خوش خبری یہ امت ہے کہ نہ ہلاک گچھت نہ ہے کہ امت گمراہ گچھت یت تام یت امت اس قرآن مجید سے رشتہ آسے مضبوط مستحکم اور یہی چھ یمن دردگاہ اندر تہ تہ مے دن یون سہ پود یون تیار کرنا یمن متعلق کوشش یون کرنا گلیڈ سٹون یس ایکس پرائم منسٹر اس کتک ایکس پرائم منسٹر اس برطانیہ ام دب یوتہ تم مسلمان رشتہ چھ قرآن مجید سید مضبوط توتہ تام حقوق نس مسلمان زیر کرت ام دس پنس پارلیمنٹس اندر ز تجویز اخ تجویز اس یا تلو ساری مصحف یا تلو ساری کلام اللہ زمین پیٹھ تھود اور کلام اللہ کہن تہ مصحف گژھ نہ روزن روئت زمینس پیٹھ اگر نہ یہ چھ ممکن اگر نہ یہ چھ پاسبل تیل کریو مسلمان سن رشتہ ڈسکنیکٹ کمہ نش قرآن پاک نش تیل ہیکو تہ مسلمانن زیر کرت روئت زمینس پیٹھ تیل ہیکو تہ مسلمان کمزور کرت یوتت تام مسلمانس رشتہ روزو قرآن پاکس سۭتۍ مضبوط توتت تام ہیکو نہ تہ مسلمان کمزور کرت امیک مطلب یم حالات تہ تہ مے ونکنس مختلف حالاتن ہند صورت اندر امیک مختلف اسباب اخ بوڑ سبب چھ وہ تھے زمانے میں معزز مسلمان ہو کر اور ہم خار ہوئے
تاریخ قرآن ہو کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یت متعلق امتس گلت شکو کر بلکہ یت متعلق مقدم کر یت متعلق پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم رب سن دربار پن امت شکایت کر سکر سورہ فرقان سندر ربن بیان وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا اے میان رب یمین امت یمن پرس یم گئی سا امت مین یمو زمان دور رنس پیٹ پنن رشتہ کور قرآن مجید نش کمزور پیش لہذا یہ جلسہ اس ونکنس تقاض بخشن اس گھو پنن بچن اس مستقبل سون چھ رشتہ مضبوط کریں قرآن پاک ست سہ تیل ممکن یل صبائی درسگاہ یل مسائی درسگاہ یل ہمہ وقت درسگاہ مضبوط تو مستحکم کرو اتے پہ سہ پروڈکٹ امتس ملان یم امت خاطر باعث خیر تو باعث نجات باعث شرف امت خاطر باعث وقار تو باعث عزت یل پن مستقبل جڑہن یمن قرآنی ادارن سیت یمن احادیث کن ادارن سیت یم زن تعمیر کرن یوان الحمدللہ وقت گو سٹھا چیر اس نمو نو تہن وقت زیادہ کی البت کرو گزارش یم ادارہ تہند تو میان تعاون ابتدا پٹ محتاج رود مت اس ون یوان اگر تو یسن چھو اس تہ گوس یمن ادارن ہن فید حاصل سپدن تیل کر ترامل بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر کار دنیا تراون اور دنیا تراون پتہ اکس انسانس اللہ تعالیٰ سندس دربارس اندر نجات طلب سہ نجات کت پہ میلے اکس مسلمانس ون آو یل تم علم شرعی ست پن رشتہ آس کورمت مضبوط تو مستحکم اگر اس پان رود مت کمزور مگر اس ہکو پن تعاون ست تم طلبہ تیار کرت تم طالبات تیار کرت تم ادارہ اسٹیبلش کرت یمو اداروں مز اس سہ پروڈکٹ حاصل سپدی یو زن سنس مستقبلس روشناس کر زن سنس مستقبلس منور کر کتاب و سنت چہ روشنی ست لہذا حق بن یت سارسی مجموعہ اندر یم تہ شریک سپد مت بلا لحاظ مسلک جماعت گڈنک تحصیل اس وجودس اندر آمت جمعیت اہل حدیث جموں کشمیر کس تاریخس اندر گوبر مین تھون یاد کنوہ شیتھ تو کنوہس اندر یہ جماعت اسمس یت ناو انجمن اہل الحدیث کیا اسس ناو انجمن اہل الحدیث کنوہ شیتھ اکوہس اندر یم جماعت آئین ترتیب دن آمت یل یت ناو آمت تھونا جمعیت اہل الحدیث جمعیت اہل الحدیث کی وسادت اس گڈنک تحصیل آمت وجودس اندر سہ اوسمت جمعیت اہل حدیث تحصیل کلگام کچھ اوسمت جمعیت اہل حدیث تحصیل کلگام اس دویم تحصیل وجودس اندر آمت سہ اوسمت جمعیت اہل الحدیث تحصیل چاڑورا سہ اوسمت تحصیل چاڑورا گڈنک گشتی مبلغ اوسمت جمعیت اہل حدیث کس تاریخس اندر یم ضلع مولانا صدر الدین حسن پور رحمت اللہ علیہ یم تیت محنت کرمت محمد عبداللہ بٹ اس صدر تحصیل کلگام اس یمن دامی شین اس سرسی کلگامس تو اسلام آبادس اشرو جمع کرن کت صورتس اندر دانہ کس صورتس اندر پتہ اس محمد عبداللہ بٹ تمس ترین قبر پرنور تہندین امواتن سان سانین امواتن سان مومنن تو مومناتن سان تتھ مشین مز صدر الدین رحمت اللہ علیہ یہ دانہ نیون پتہ منن اور پتہ اس پنڈین پھیکن پہ تلان پتہ اس تومل واتن یون الکلیت السلفیہ للبنین الکلیت السلفیہ یت پہ ونکنس فارغ گمت سلفی علماء ٹچنگ قریب ڈوڑ ساس الحمد للہ کوتا گمت ڈوڑ ساس سلفی علماء الحمد للہ امے ادارہ پہ ونکنس جمعیت اہل حدیثس حاصل گمت قریب 100 ابو مدنی علماء اور سوری کریڈٹ گھن تمن اسلافن پن
ہیکن پیٹھو استولن یہ دانے تمل پتہ واتن الکلیت السلفیا للبنین ون تقاض پرتکن ضلع اندر گھس پن ادارہ آس گورمنٹ تھوان توجہ ون تقاض پرتکن دلس اندر گھس بنین تن بنات تن دپو انشاء اللہ انشاء اللہ بنین تس آن بنات تن پن دلس اندر اور اللہ تعالیٰ ہم کلگمس یہ شرف کورمت عطا یت پہ آمت الحمد للہ حفاظن ہند بوڑ تعداد امتس حوالہ کرنا آمت جمعیت اہل حدیث جموں کشمیر بون ساؤتھ کشمیر اندر ساؤتھ کشمیر اندر اہل الحدیث مساجدن اندر یم حفاظ تراوی پڑھنا تمن من اکثر حافظ آسان دار العلوم العصریا پہ الحمد للہ کت پہ دار العلوم العصریا پہ یہ ادارہ مضبوط کر مستحکم کر یہ چان تو مین ذمہ داری یہ ذمہ داری کر عائد اس قرآن پاکن تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اگر تھی تیو یچن مے گھس یم ادارک فیض وات تیل کیا کر او علم ينتفع به تیل سو علم قومس دن یم علم ست لکن فائدہ مل پرافٹ مل نفع مل خیر مل بلائی مل سکس علم چھو جس علم کی تاثیر سے ہوتی ہے زنازن جس علم کی تاثیر سے ہوتی ہے زنازن کہتے ہیں ارباب نظر اسی علم کو موت یم علم زنیچی کر تیار پنن مول قتل کرن خاطر انا للہ و انا الیہ ٹویلتھک بچہ یم بچن زتو وہن دہن قبر مز تھو بند پنن ہمسائے لڑکہ آٹھ وہر سو ٹویلتھس پڑھن شاید اس تمس قرآن پاکش تعلیم کی حدیث مبارکن ہن تعلیم کی اگر یچن چھو میون بچہ گھس میانن چشمن ہن شہجار بن میون بچہ گھس سوسائٹی خاطر چشمن ہن شہجار بن تیل چھو ضروری ام سن رشتہ چھو جوڑن قرآن پاکس سیت اور یہ قرآن پاک پرناونس اندر چھو پنن پان دین سٹھا زیرک تو فتین پیش کر اگر چھو تہ معاونت کرو مگر مین اس تجویز تھی بوزو مین تجویز مین اس تجویز دار العلوم عصریہ مضبوط کرن خاطر بہن رتن اندر بہن رتن اندر گچھن قریب ہت نفر کھڑا یم بہن رتن مز پانچ پانچ ساس روپیے بہن رتن مز کن رت پانچ ہت کن رت ساس کن رت زو ساس یم سات یوتا طاقت گچھس بہن رتن مز بن دار العلوم العصریہ ڈونر صرف پانچ ساس روپیے دن خاطر ہت نفر گچھن کھڑا گڈنک نفر آس تہند یہ طالب علم گڈ بن بہ ڈونر یم ورس پانچ ساس روپیے دن دار العلوم العصریہ یتھے پٹ گچھن قریب ہت ڈوڑ ہت نفر کھڑا نز ڈوڑ ہت نفر گچھ کھڑا ڈوڑ ہت نفر یہ لیکھو حض ناؤ پانے لیکھو حض ڈوڑ ہت نفر گچھ کھڑا یم زن دار العلوم العصریہ پانچ ساس روپیے ایئرلی کرن ڈونیشن پیش ڈوڑ ہت نفر گچھ کھڑا یم زن بروٹ کن انن تشریف اگر کنس ہند بروٹ پکن سیت انتظامیہ آسان گچھ تہ کرو سہلتا آسان ذات ذوالجلال حضرت اللہ برہ کن انو حض تشریف یتس لکھن ذمہ دار یہند ناؤ تو فون نمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون اذا مات الانسان انکت عنہ عمله الا من ثلاثہ فرماون یل انسان چمارن ام سنز عمل چھ امی سات منقطع گسن صرف چھ تری قسم عمل روزن جاری اگر یچن یت مجموعہ اندر مے گھس مرنے پت تہ روزن عمل جاری تیل دم بہ نسخہ اس نسخہ دتمت امتس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بہ کر گزارش ڈوڑ ہت نفر گچھن تیار یم زن پانچ پانچ ساس روپیے دن دار العلوم دار العلوم العصریہ خاطر فرمو اگر مرنے پت چھو یچن عمل جاری تھاوی تیل تھیو پن زندگی مز حیاتی اندر صدقہ جاریہ اور صدقہ جاریہ خاطر چھ بہترین ادارہ دار العلوم العصریہ یس زن سانین بچن چھ حفظ قرآن کرناون یس زن سانین بچن چھ سالساس تام عربی پرناون عربی اول تہ عربی دوم پرناون فرمو گۄڈنچ عمل روز زاری سہ گو صدقات جاریہ یہ ام پنہ زندگی اندر آس صدقہ جاریہ تھومت فرمو مرت نمنمت دینار خرچاون زندہ اخ دینار خرچاون مرت یم نمنمت یم خرچاون
عبدالرحمن ملک حفظہ اللہ بزرگ ترین شخصیت یم جماعت عزت وقار کرنے ساتا دپن مین تہ گئی ورس 5000 روپیہ الحمد للہ رب العالمین کرن ام سندس ایمانس رش رب العالمین کرن تہندس ایمانس تہ رش فرمو مرت نمنمت دینار خرچاون زندہ اخ دینار خرچاون یم مرت نمنمت خرچاؤن تم ہن زندہ اکس ست مقابل کرت کی ونکنس زندگی ہن چونگ روشن ونکنس گچھو تیار ونکنس گچھو تیار مرن پتہ پن اعمال جاری ساری تھونے خاطر گوڈنچ عمل سو گو صدقت جاریہ تم خاطر چھ بہترین موقع سو گو دار العلوم الاثریہ دویم عمل فرمو ستیت ادارہ ست وابس او علم ينتفع به یا اسن علم پت کن ترومت یم علم سی لکن آ فائدہ وات علم چھ علم قرآن علم چھ علم حدیث علم چھ علم شرعیہ اس زن مرن پتہ اکس انسانس فائدہ دی اگو ڈائریکٹلی علم پڑھن بیا گو انڈائریکٹلی علم پڑھن گوبر تھون یاد عزیز تھون یاد شفیق تھون یاد انڈائریکٹلی گو اگر کان درسگاہ چانہ معاونت سی چلے ثہ دیکھ تر علمس اندر اس علم ات پہ قومس حوالہ گھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو دویم عمل چھ جاری روزن علم نافع یس زن اکس مسلمانس مرن پتہ چھ درجاتن من بلندی ہن سبب بنن خاص کر تمن افرادن یم افراد کن ادارس لول برنس اندر پنن پان چھ وفادار پیش کرن مسلمانو برہ کن یو جوگ در جوگ ونکنس چھ بہترین موقع ونکنس چھ پنن مالک پان مالک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون کش تہم یمس وارسن ہن مال چٹوٹ پنہ مال خوت یلی سوال کور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس من کش سو یمس وارسن ہن مال چٹوٹ پنہ مال خوت پت کور شرح محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک پنن مال گو سو اس تو برہ کن سودو اور وارسن ہن مال گو سو اس تو پت کن ترایو وارسن ہن مال چٹوٹ پنن مال چن ٹوٹ کی پنن مال تھو پنہ خاطر محبوب پنن مال کرو پسندید پیش پنن مال کرو صدقہ جاریہ اندر پیش پنن مال کرو علم نافع اندر پیش پنن مال کرو قبر مز بقار ین پت پیش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون قرآن پاک ہی مسلمانس قبر مز حسین جمیل صورت صدر مے کن تھو توجہ فرمو قرآن پاک ہی حسین جمیل صورت من اکس پڑھن والس تو پڑھنا والس امس آس خوبصورت شکل یہ ون یہ کیا امس یہ ون یہ چھ نیک عمل تو قرآن پاک اس زن خوبصورت شکل من اکس انسانس قبر من او بگت کرن خاطر یہ لہذا چھ بہترین موقع دار العلوم الاثریہ اس تھو ومید مسلمان کرن بڑھ چڑھ کر ات اندر حصہ نینچ کوشش اللہ تعالیٰ ہن دتو ونکنس بہترین موقع اس زن تہند تو سانہ خاطر الحمد للہ مستقبل ضمانت اساتذہ کرام یم ادار کن انتظامیہ کن ذمہ دار یت ادارس معاونت کرن والن صدہ مبارک کرن یمو یہ عظیم کام پنن پھکن پہ ہے یہ عظیم ادارہ اسٹیبلش کرنس اندر پن کلیدی کردار پیش کورمت ونیک تام کرک ساؤتھ کشمیرس حفاظ پیش یم زن مسجدن اندر تراوی ہن نظام صحیح پیش دیون کرت اللہ تعالیٰ کرنو امیک نعمل بدل دنیا اندر تہ عطا آخرت اندر تہ عطا افطاری خاطر یمو انتظام کورمت رب کرن یہ خدمت تہ قبول یہ درسگاہ آباد کرن والے خانہ کرن آباد الحمد للہ 5,48,000 روپیہ گئی ونکنس الحمد للہ دارالعلوم الاثریہ خاطر نقد جمع الحمد للہ 5,48,000 بیٚیہِ گٔے قریباً 7 نفر ڈونر 2.5 نفر ڈونر یِم زن اسہِ ایئرلی 5,000 رۄپیہِ دِن الحمد للہ الحمد للہ علی ھذا حمدن کثیرن طیبن مبارکن فی رب العالمین کٔرِن تُہُنٛد نظرانہٕ قبول خواتینو منٛز اگر کانٛہہ یژھان آسہِ ؤرۍ یَس 5,000 دِنۍ تِم تہِ لیکھن أتھی یِم میانہِ کورِ اتہِ بجمٕژ لیٚچھ
کٔشیٖرِ منٛز چھِ یِم لِٹریٹ وَن چھِ ایٚجُکیٹِڈ وَن چھِ تِمَن کورٮ۪ن چھِ گُزٲرِش تِم لیکھنایَن اَتھٮ۪نَس یِمَن ہمشیرَن ہُنٛد ناو ماجَن ہُنٛد ناو یِم زَن ؤریَس منٛز 5,000 رۄپیہِ مُختَص کَرن دارالعلوم الاصریہ خٲطرٕ۔ بہٕ چھُس ضِلعے اِسلام آبادُک اَکھ خٲدِم آسنہٕ کِس صوٗرتَس اَندَر یَتھ مجلِس منٛز مسرت تہٕ شادمٲنی ہُنٛد اِظہار کَران۔ یَتھ دستار بندی منٛز ٲسۍ ساروی کھۄتہٕ زیادٕ حٲفِظ وٕنکیٚنَس ضِلعے اِسلام آبادٕکۍ الحمدُاللہ یَتھ اَندَر اَسہِ نَوشار پٮ۪ٹھ تہِ ٲسۍ الحمدُاللہ، یَتھ اَندَر اَسہِ سیٖرِ پٮ۪ٹھ تہِ ٲسۍ الحمدُاللہ، یَتھ اَندَر اَسہِ پہلگام پٮ۪ٹھ تہِ ٲسۍ الحمدُاللہ۔ اللہ تعالیٰ کٔرِن یِہنٛدِس حِفظَس تہِ رٲچھ، یِم باقٕے بَچہِ چھِ بانہل پٮ۪ٹھ یا باقٕے علاقو پٮ۪ٹھ بڈگامہِ پٮ۪ٹھ کۄلگامہِ پٮ۪ٹھ تِہنٛدِس حِفظَس تہِ کٔرِن رٲچھ، تُہنٛدِس حِفظَس تہِ کٔرِن رٲچھ۔ اللہ تعالیٰ دِن اَسہِ بوزنہٕ پتہٕ عمل کرنُک توفیٖق۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكل سائر المسلمين ما قلت سيئا فمن الله وما اخطات فهو مني ومن الشيطان الرجيم، والسلام عليكم ورحمة الله وبركاته.